اشکری گورنمنٹ اس وایرل ڈیپل رین نسا یم مسا بنے تو یت کین کی ام سی گئی ڈالس مس گندگی یہ بوڑ پیشاب گو ڈالس مس ام سی وٹ یہ چھوٹ نا یو جاد تام پتن چھ گورنمنٹ کران کام سونت کال چھ لاگا تم لیبر مطلب یت ڈالس تو چھن پور دھیان دیوان یم تلان چھ کین کین یا نہ چھ تلان Do not make a shake of the bond and the milk and یہ گاس چھوان یہ گاس بیول چھ پیوان نہ بون یہ گاس بیول چھ بون پیوان یہ گاس بیول چھ بون پیوان اچ چھوان نہ سر بی گاس پتہ ییل نہ سلٹ آئے تلنے اتھ آئے نہ سلٹ تلنے کی اچ چھ بی گاس کے سم بی تیار کیا چھ گسا بی گسا یتھ گاس تیار اتھ ہسا چھ جادی یوان امی سلٹ سیت اتھ ہسا گسی یا سلٹ وتن ز فٹ تود یا تر فٹ تود اد نہ سا یہ نہ سلٹ کی یہ چھ گاس Before 40 years, yeah, 35 years is more or less. Ke yeet hotel is net kya. Yeet we get bane, chahe house boat, chahe koi bhi yeh rahe. Sab isi mein jate hai paroshi. Ab government ne yahan rakh diya machine. Jo safai karte yahan, wo aate hai ne, meene mein wo ek din aate hai yahan safai karne ko. Dal aisa hi rahe gaya. Dal ko sukhaya, badaya ne. Dal ko khatam kiya yahan. چاہے ہم لوگ ڈالتے چاہے گورنمنٹ ڈالتے چاہے کوئی بھی گورنمنٹ اس سے کوئی تجول نہیں دیتے گورنمنٹ کا جب بل نکلتے ہیں وہ پیسے لیتے ادھر کرتے ایک مہینے ڈیڑھ مہینے ادھر ادھر سیزن میں باقی سب ٹھاک